أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثامن في إلحاق نون التأكيد. اعلم أن آخر الفعل لا يخلو إما أن يكون صحيحا أو مدغما أو معتلا. فطريق الصحيح والمدغم واحد في إلحاقها، وللمعتل طريق على حدة. سەككىزىنچى پەسىل، تەكىتنىڭكى نۇنىنى قوشۇشنىڭكى توغرىسىدۇر دەيدۇ. بىلگىل شۇنىكى، جەزمەن پېئىلنىڭكى ئاخىرى خالىي بولمايدۇ. يا شۇكى بولغاي، شۇ پېئىلنىڭكى ئاخىرى سەھىھ بولغاي، يا مۇدغەم بولغاي، يا مۇئتەل بولغاي، بۇنىڭدىن خالىيچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن سەھىھ ۋە مۇدغەمنىڭكى يولى بىردۇر نۇنى تەكىتنى قوشۇشتا. ۋە مۇئتەل بولغان پېئىل ئۈچۈن باردۇر يەنە بىر ئالاھىدە نېمە بار؟ يولچۇ بار دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۆجىزە دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. بۇ ئاخىرقى ئەڭ سەككىزىنچى باب بولدى، تۆتىنچى بابنىڭكى. مانا ئالدىنقى بابلىدا تۆتىنچى بابنىڭكى پېئىلنىڭكى ئاخىرىغا قوشۇلغان بىر مۇنچە قوشۇلغان نەرسە بارتى. شۇ نەرسىنىڭ ئۆزىنى ھەر بىر پېئىلغا بىردىن بىردىن مازى مەلۇم، مازى مەجھۇل، مۇزارى مەلۇم، مۇزارى مەجھۇل. شۇنىڭدەك مانا ئەمىر، لامسىز بولغان ئەمىر، لام بىلەن بولغان ئەمىر، مەجھۇل بولغان ئەمىر، مەلۇم بولغان ئەمىرگە بۇنى قانداق تۈرلەپ، قانداق قوشىمىز؟ بۇنىڭ ئىچىدە ئەنە قانداق بولدى ئەمدى؟ يەتتە دانە، يەتتە كاتېگورىيەنىڭ ئىچىگە كىرىدىغان بىر نېمە بارتى ئەمدى؟ پېئىللار بارتى. مەسىلەن، سەھىھ، ئۇنىڭدىن كېيىن مىسال، مۇدغەم، يەنى نېمە؟ مۇدغەم مۇزائەپ دەيمىز. ئاندىن كېيىن ئەجۋەب، ناقىس، لەبىب، مۇلتەۋى. مانا مۇشۇ يەتتە خىل پېئىل بولدى. بۇنىڭغا شۇنداق نەرسە قوشساق قانداق بولدى دەپ يەتتە پەسىلنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ بۇنىڭدا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ مانا تەپسىلىي نېمە قىلدى؟ توختالدى. ئەمدى ئۇ تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى سەككىزىنچى بابقىچۇ كەلدۇق. سەككىزىنچى بابتا نېمە ئۈچۈن، قايسى مەزمۇندا توختىلىدۇ؟ ئۇنىڭكى تېكىستى، ئۇنىڭ مەزمۇنى نېمە دېسە، سەككىزىنچى پەسىل تەكىتنىڭكى نۇنىنى قوشۇشنىڭ ھەققىدىدۇر. يەنى تەكىتنىڭكى نۇنىنى مانا پېئىلغا قوشۇش. تەكىتنىڭ نۇنى پېئىلنىڭ ھەممىسىگە قوشمايمىز. ئۇنىڭ ئىچىدە پەقەت ئەمرگە قوشىمىز يا نەھيىگە قوشىمىز. ئەرەبلەر شۇنداق قىلغان، ئۆزىنىڭ تىلى بولغاندىكىن. ياكى مۇزارىگە قوشۇلىدۇ. مانا مۇستەقبەل بولغان مەنىسى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا تەكىتنىڭ نۇنىنى قوشىمىز. بۇ تەكىتتىكى نۇنى دېگەن، قوشىمىز دېگەن پېئىلنىڭ ئاخىرىغا قوشىمىز. ئەمدى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ مەسىلەن، پېئىل تەكىت نۇنى قوشساق، تەكىت نۇنى ئىككى. بىرسى سەقىل، تاشدىكلىق نۇن. يەنە بىرسى تاشدىكسىز. ئەمدى تەكىت نۇنى قانداق؟ مەسىلەن، ئىزرىبەننە. ئىزرىبەننە دېسەك، بۇ نېمە دېگەن گەپ؟ ئىزرىب دېگەن گەپ، ئۇر دېگەن گەپ بولىدۇ. ئىزرىبەننە دەپ، نۇن، ئىككى نۇن بار تاش. بۇ ئىككى نۇننىڭ ئۆزى تەكىتنىڭ نۇنى دەيمىز. تەكىت دېگەن نېمە؟ كۈچلەندۈرۈش. يەنى كۈچلەندۈرۈش دېگەن گەپ، ئىزرىبەننە دېگەن گەپ. يەنى ئىزرىب، ئىزرىب دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىزرىبەننە دەپ كەلسە، نۇن تەكىت بولغان بىر پېئىل كەلگەن بولسا، دېمەك، ئا يەردە ئا گەپ ئىككى قاتار دېيىلدى دېگەن گەپ بولىدۇ. ئىككى قاتار دېيىلگەن نېمە بولىدۇ؟ كۈچلەندۈرگەن بولىدۇ ئا گەپنى يەنە بىر قاتار دەپ. مەسىلەن، بىر ئادەم، يەنە بىر ئادەم ئوقۇ دېسە، نورمال ئوقۇ دېگەن گەپ. ئەمما ئا گەپنى قاراتقان بالا يا ئادەمنىڭ ئۆزى ئوقۇغىلى ئۇنىمايدۇ. ئوقۇلمىغان نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىقرەئەننە دەيمىز. جەزمەن ئوقۇ. يەنى ئۇ ئەگەر ئۇنى ئوقۇمىساڭ نېمە دېگەن گەپ ئاندىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئوقۇمىسا جازاسى بار. يا خار بولىدۇ، يا تاياق يەيدۇ، يا بىر ئىش بولىدۇ. مانا ئا گەپنى ئاڭلاۋاتقان بالىنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ ئۇنى دەيدىغان گەپ. ئەمما ئۇ بالا شۇ ئاتا-ئانىسى گېپىگە ماقۇل دەپ شۇنداقلا دېسە، ماقۇل دەپ ماڭىدىغان بالىغا نېمە دەيدۇ؟ ئىقرا دەيدۇ. ما ئىشنى قىلىۋات دەيدىغان گەپ. ئۇنىڭغا ئۇنىمايدىغانراق، ئۇنىڭ قېپى ياكى مۇشۇنداق بالا بولسا نېمە دەيدۇ ئۇنى؟ جەزمەن قىل جۇمۇ، ئەگەر قىلمىساڭ مانداق قىلىۋاتىمەن، جەزمەن قىل، قەتئىي قىل دەيمىز ئۇيغۇرچىدا. ئەرەبچە نېمە دەيدۇ؟ ئىفئەلەننە، ئىقرائەننە، جەزمەن ئوقۇ جۇما، ھە، دەپ مۇنداقچۇ كېلىدىغان گەپ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ نۇنى تەكىد. يەنى، ئاشۇ پېئىلنى ئىككى قاتار دېگەندەك بولدى. شۇنداق ئەمدى دېگەندەك بولدى. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىسا، ئۇنىڭغا ئۇنىمايدىغانراق بالا باركەن. ئۇنى نېمە دەيمىز ئاندىن كېيىن؟ ئۇنىڭ بېشىغا يەنە بىر نۇننى ئەكېلىمىز. لەئەزرىبەننە. جەزمەن قەتئىي ئوقۇ دېگەن گەپ. ئاندىن بۇنىڭدىكى ئۈچ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىكى، ئۇنى ئوقۇلمىسا ئاندىن كېيىن، نېمە بولىدۇ؟ جازاسى بېرىدۇ. تەكىتنىڭ نۇنى دېگەن گەپ شۇ. تەكىتنىڭ نۇنى مازىگە كىرمەيدۇ. مانا، نېمىگە كىرمەيدۇ؟ ھال بولۇپ كەلگەنگە ئۇنىڭغا كەلمەيدۇ، ئەمما ئىستىقبال مەنىسىگىچۇ كېلىدۇ ياكى ئىستىقبال ھال مەنىسىگە كېلىشى مۇمكىن. ئەمدى، ئانداق بولغاندىن كېيىن، پېئىل مۇزارىنىڭكى ئۆزىگە كىرمەكچى ھەم ئەمرنىڭ پېئىلىگە كىرمەكچى. ھە، نەھىينىڭ پېئىلىگە ھەم كىرىدۇ. نەھىي دېمەك، يەنى ئەمرنىڭ بىر پارچىسى دېمەك، ئاشۇ. ئۇنى ساكىن قىلىمىز، ئانداق ئۇنىڭ ئوخشاش بولىدۇ. ئەمدى پېئىلگە كىرگەندىن كېيىن ئەمدى ئالدى بىلەن نۇنى تەكىتنى ئەكىرمەكچى بولساق، پېئىلگە قارايمىز. ما يەردە دەيدۇ، بىلگۈل شۇلىكى جەزمەن پېئىلنىڭ ئاخىرى. يەنى نۇنى تەكىت كىرمەكچى بولغان مەن قانداق بولسا پېئىلنىڭ ئاخىرى خالىي بولمايدۇ يا شۇكۇ سەھىھ بولغاي. مەسىلەن، نېمىدەك؟ نەسەرە، زەرەبە، قەرەئە دېگەندەك. ياكى بولمايدۇ، مۇدغەم بولسۇن. مۇدغەم دېگەن گەپ ئىككى ھەرپ بىر كىرگۈزگەن. رەددە، فەررە. شۇنداقمۇ ئەمدى؟ شەددە دېگەندەك. يا مۇئتەل بولغاي. ئۇنىڭكى ئاخىرى ھەرپى ئىللەتلىكچۇ بولغاي. مەسىلەن، قانداق؟ ناقىس، لەبىب، مۇلتەۋى. شۇنداقمۇ ئەمدى؟ مانا مۇشتاق بولسا نېمە بولىدۇ؟ مانا ھەرپى ئىللەت بولىدۇ. يا مۇشتاقچۇ بولغاي. مۇشۇ ئۈچ خىلغا بۆلۈنىدۇ. ئۈچ خىلغا بۆلۈنگەندىن كېيىن، شۇ ئۈچ خىل پېئىلغا ئاندىن كېيىن نۇنى تەكىتنىڭكى ئۆزىنى قوشماقچى بولساق، قانداق قوشىمىز؟ ئەمدى ئىزرىب دېگەندىن كېيىن ئۇنىڭ ئاخىرى نۇن ئەكەلگەندە ساكىنتى يا، ئۇنى قانداق ئوقۇيمىز؟ ئەمدى بۇ، ئۇ ئىزرىب دېگەن مۇپرەت بولدى، تەسنىيە بولسىچۇ؟ ئىككى ئادەمگە ئۇرە ئىككىڭ دېمەكچى بولساق، ئۇنى تەسنىيە ئىزرىبا يا، ئىزرىبا بولغاندىن كېيىن نۇن تەكىت ئەكەلسەك، ئۇنى قانداق دەيمىز؟ مەسىلەن، بىر نەچچە كىشىلەر ئىكەن. ئۇ چاغدا بىر كىشى، بىر نەچچە كىشىلەر نۇن تەكىتنى ئەكىرىپ، ئۇنى تېخىمۇ ھەممە قەتئىي ئۇر دېمەكچى بولساق، نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەسىلەن، جەمئىي ئىزرىبۇ. ئۇنىڭ ئاخىرى نۇن تەكىت ئەكەلسەك قانداق قىلىمىز؟ قانداق ئوقۇيمىز؟ بۇ بەك نېمە ئۇ؟ مۇھىم. ئۇنداق بولغاندىن كېيىن، شۇڭا نۇنى تەكىتنى ئەكىرمەكچى بولغان، نۇنى تەكىتنى ئەكىرمەكچى بولغان ئاشۇ پېئىلنىڭكى ئۆزىگە ئاخىرى قارايمىز. ئاخىرى شۇ يا سەھىھ بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ سەھىھ بولىدۇ. يا نېمە بولىدۇ؟ مۇزائەپ، يەنى مۇدغەم. نېمە؟ مۇدغەم بولىدۇ. ياكى ھەرپى ئىللەتلىك بولىدۇ. يا ناقىس، ياكى لەبىب، يا مۇلتەۋى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سەھىھ بولغان پېئىلنىڭ يولى نۇنۇ تەكىت ئەكىرىشكە. قانداق قىلىمىز دېسە، سەھىھ بولغان پېئىلنىڭكى يولى ۋە مۇدغەم بولغان پېئىلنىڭكى يولى. مۇدغەم نېمە؟ مەسىلەن، رەددە، شۇنداقمۇ ئەمدى؟ شەددە دېگەندەك، پەررە دېگەندەك. مانا مۇشۇ پېئىللارنىڭكى نۇنى تەكىت ئەكىرىدىغان يول نېمە ئۇ؟ بىر نۇنى تەكىتنى قوشۇشتا. شۇ نۇنى تەكىتنى ئاشۇنى قوشۇشتا سەھىھ پېئىل بىلەن مۇدغەم پېئىل ھەرگىز ئوخشايدۇ. ھېچقانداق نېمىچۇ يوق. ئەمدى مۇئتەل ئۈچۈن باردۇر. يەنى ئۇنىڭكى ئاخىرى نېمە بار؟ ھەرپ ئىللەت بولغان پېئىل ئۈچۈن باردۇر. يەنە بىر يول بار، ئالاھىدە. ئالاھىدە باشقا يول بار، نېمىگە ئوخشىمايدۇ بۇ؟ بۇ، مانا، نېمىگە ئوخشىمايدۇ؟ سەھىھ يا مۇدغەم بولغان پېئىلغىچۇ ئوخشىمايدىغان ئالاھىدە بىرچۇ يولچۇ بار. مانا شۇ يولنى بىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن نۇن تەكىت قىلىمىز، ئۇ يەردە قوشىمىز. ئەمما ئەمما سەھىھ ۋە مۇدغەمنىڭ يولى قانداق ئۇ چاغدا نۇن تەكىت ئەكىرمەكچى بولساق دېسە، بۇ يول جەزمەن شۇدۇركى، سەن دەيسەن، ئانداق بىر پېئىلدىكى تۇتاشمىدى شۇ پېئىلغا زېمىر بارىز. زېمىر بارىز. يەنى زېمىر بارىز دېگەن ئاشكارا زېمىر. ئاشكارا زېمىر قاۋۇ، ئىزرىبادىكى لام، ئىزرىبۇدىكى نېمە؟ ۋاۋ. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ. ئىزرىبىدىكى نېمە؟ يا. مانا مۇشۇ تەسنىيەنىڭكى ئېلىپى، جەمئىينىڭكى ۋاسى، مۇئەننەس مۇخاتەبى ۋاھىدنىڭ نېمىسى ئۇ؟ ياسى. مانا مۇشۇنداق زېمىر بارىز دەيمىز. مانا مۇشۇنداق زېمىر بارىز تۇتاشمىغان بىر پېئىل باركەن. يەنى دېمەكچى بولغىنىم مۇپرەت. مانا مۇشۇنداق بولسا، مەسىلەن، ئىزرىبەننە، پەررەننە دېگەنگە نېمە قىلغان؟ ئوخشىغان. ئاندىن زېمىر بارىز تۇتاشمىدى، شۇنى دەيسەن، مانا نېمە دەيسەن؟ ئىزرىبەننە ۋە پەررەننەدە مەپتۇھ ئوقۇغان ھالەتتە دەيسەن، ئانداق بىر ھەرپكى شۇ نۇن تەكىتنىڭ ئالدى دېدى. نۇن تەكىتنىڭكى ئالدى، مەسىلەن، ئىزرىب. نۇن تەكىتنىڭ ئاخىرى ئەكەلمەس، نۇن ئەكەلمىز، نۇننىڭ ئالدى نېمە؟ بە بولدى. بە نېمە ئوقۇيمىز ئۇ چاغدا؟ زىبەر ئوقۇيمىز. نېمە دەپ؟ ئىزرىبەننە. ئەسلى ساكىن ئەمەسمۇ؟ ئۇنى ھەرىكەت ئىزرىبەننە دەيمىز. ئاۋۇ پەررەنىڭكى ئۆزىدىمۇ؟ پەررەنىڭكى ئۆزىدە مانا پەررە دەيتتۇق. ئۇنىڭ نۇن تەكىتىنى ئەكەلسەك، نۇن تەكىتنىڭكى ئالدى مۇپرەت بولغاندىكىن، زېمىر بارىز بولمىغاندىكىن، ئۇنى نېمە ئوقۇيمىز ئۇنى؟ ئۇنى زىبەر ئوقۇيمىز. بۇنى شۇ ئوقۇش كېرەك. ۋە ئانداق بىر نېمەسى، ئانداق بىر پېئىلدىكى تۇتاشتى، شۇ پېئىلغا زېمىر بارىز تۇتالدى، تۇتاشتى. نېمە بىلەن؟ ئېلىپ بىلەن. ئېلىپ بىلەن زېمىر بارىز نېمە قىلدى؟ تۇتاشتى. يەنى ئىزرىبا تەسنىيە بولدى. شۇنداقمۇ تەسنىيە بولغان ۋاقتى ئۆزىدە ئىزرىبا بولدى يا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە دەيسەن؟ ئىزرىباننى دەيسەن. شۇنداقمۇ؟ ئىزرىباننى ۋە ئىزرىباننى ۋە پەرراننى. ئىزرىبەننە ۋە پەررەننە مەپتۇھ بولغاندا تۇتاشتى. ئىزرىبەننە. مانا ئىزرىباننى ۋە پەرراننى دەچۇ دەيسەن. تەسنىيە كەلگەن ۋاقتى ئۆزىدە ئىزرىبا، پەررا دېگەن ۋاقتى ئۆزىدە ئۇنىڭ نۇننىڭ ئاخىرى نۇن تەكىتكە كىرسەك، ئۇ نېمە ئوقۇلىدىكەن؟ نۇن تەكىت زىر ئوقۇلىدۇ. ئىزرىباننى ۋە پەرراننى دەپچۇ زىر ئوقۇلىدۇ. ئەمدى ۋە ۋاۋ بىلەن بولغان ۋاقتى ئۆزىدە. ھا، پېئىلنىڭ ئاخىرىغا نېمە قوشۇلۇپتۇ؟ ھا، پېئىلنىڭ ئاخىرىغا نۇن تەكىت قوشماقچى ئىكەنمىز، ئۇ پېئىلنىڭ ئاخىرىدا ۋاۋ باركەن، جەمئىينىڭ ۋاسى. مەسىلەن، ئىزرىبۇ. مانا مۇشۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە دەيسەن، نېمە دەيسەن؟ ئىزرىبۇننە. شۇنداقمۇ ئەمدى؟ پىررۇننە دەيسەن. ئەسلى نېمىتى بۇ؟ ئىزرىبۇتى. ئىزرىبۇ بولغاندىن كېيىن بۇ ۋانىڭ جەمئىيسى بولدى ساكىن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە نۇن ئەكېلىمىز، ۋانى چۈشۈرۈۋاتىمىز لەۋزىدە. ئىزرىبۇننە، پىررۇننە. يەنى نېمە دېگەن گەپ؟ ئىزرىبۇننە دېگەن گەپ. ئۇرۇڭلار، ئەي ئەر كىشى، جەزمەن ئۇرۇڭلار، جەزمەن قېچىڭلار دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەسلى ئىزرىبۇننەنىڭ ئەسلىسى نېمىدۇر؟ ۋەل ئەسلۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئەسلى نېمىدۇر؟ ئىزرىبۇننەدۇر. شۇنداقمۇ ئەمدى؟ پىررۇننەدۇر. شۇنىڭ بىلەن چۈشۈرۈۋېتىلدى ۋانى. ئىزرىبۇندىكى ۋانى چۈشۈرۈۋاتىمىز، نۇن تەكىتكە كىرگەندىن كېيىن پىررۇننەدىكى ۋانى نېمە قىلىۋاتىمىز؟ چۈشۈرۈۋاتىمىز. ۋە قىلىنىدۇ زەممىنى، بىر نېمەسىنىڭ ئالدى زەممىسى ئۇنىڭ ئالدى دېدى. مەسىلەن، نۇن تەكىتنىڭ ئالدىدىكى نېمە ئۇ؟ بانىڭ ئۈستىدىكى پەش. ئاشۇنى نېمە قىلىمىز؟ دەلىل قىلىمىز شۇ زەممىگە. ھە، ئىزرىبۇننە دېسەك، پەش دېگەن ۋاغا مۇناسىپ دەپ، ھە، مۇشۇ پەش چۈشۈپ كېتىپتىكەن، ئانداق ئۇ جەمئىي بولىدىكەن بۇ، دەپ نېمە قىلىدۇ بۇنىڭدا؟ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. شۇنداقمۇ ئەمدى؟ ئەمدى يا بىلەن نېمە دەيسەن؟ يا بىلەن، يا نېمە كىرىدۇ دېگەنتۇق. مانا، مۇخاتەپ ۋاھىدىغىچۇ كىرىدۇ دېگەندە ئىزرىبى. ئۇنىڭ نېمە دەيمىز ئۇنىڭدا؟ ئىزرىبىننە دەيمىز. پىررىننە دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ ئىزرىبىننە، جەزمەن ئۇر ئايال، جەزمەن قېچىپ كەتتى ئايال دەپ. ئەسلى نېمە بۇنىڭكى؟ ئىزرىبىننە پىررىننەدۇر. چۈنكى نۇن تەكىتنىڭ كىرىشنىڭ ئالدىدا نېمە ئىدى؟ ئىزرىبى ۋە پىررىتى. شۇنداقمۇ ئەمدى؟ ئىزرىبى ۋە پىررىتى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭ نۇن تەكىتى ئىزرىبىننە ۋە پىررىننە بولىدۇ. شۇنىڭ بىلەن ئەسلى بۇ، ئۇ شۇنىڭ بىلەن چۈشۈرۈۋېتىلدى يانى. ئىزرىبىننەدىكى يانى نېمە قىلىۋاتىمىز؟ پىررىننەدىكى يانى چۈشۈرۈۋاتىمىز. چۈشۈرۈۋېتىپ قىلىندى شۇ يانىڭكى ئالدىدىكى ھەرپنىڭكى زىرىنى. ئەنە ئىزرىبىننەدىكى، ئىزرىبىننە دېدۇق يا. ئىزرىبىننەدە دېگەندىن كېيىن، نۇن تەكىتتىكى ئالدىدىكى زىر بار ئەنە. ئىزرىبىننە دەپ. ئاشۇ زىرنىڭ ئۆزىنى، يەردە بىر يا بارتى. چۈنكى يا دېگەن زىرگە مۇناسىپ دەپ، يا بارتى دېگەنگە نېمە قىلىمىز؟ ئۇنى دەلىلچۇ قىلىمىز. ئەمدى نۇن بىلەن دەيسەن. نۇن بىلەن دېگەن ۋاقىتتا نېمە بولىدۇ؟ مەسىلەن، ئىزرىبى، ئىزرىبا، ئىزرىبنە. ئەمدى بۇ جەمئىي بولغاندا نۇن تەكىتى قانداق قىلىپ جەمئىي مۇئەننەس مۇخاتەپ ئەمىر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىزرىبنانى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزرىبنە بولىدۇ، نۇن تەكىت نانى دەپ بىر نۇن بار، ئۇنىڭ ئىككىسىنىڭ ئارىغا بىر ئېلىپنى ئەكىرىمىز ئەمدى. جەزمەن ئۇرۇڭ ئاياللار، ئىزرىبنانى ۋە ئىپرىرنانى دەيمىز. شۇنداقمۇ؟ ئىپرىرانى دەيمىز. ئەمدى بۇ يەردە زىيادە قىلىندى ئېلىپنى جامائەت، نىسا، ئاياللار جامائەت نۇننىڭ ئوتتۇرىسىدا ۋە تەكىتنىڭ نۇننىڭ ئوتتۇرىسىدا بىر ئېلىپنى زىيادە قىلىپ قويدۇق. مانا، ئىزرىبنانى دەپ، نۇن دېگەن مۇئەننەسنىڭ نۇنى ئالامەت. نۇن تەكىت ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نانى دەپ ئېلىپنى چوق قوشۇپ قويدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ ئىپرىرانى دەپ قوشۇپ قويدۇق. نېمىشقا؟ ساقلانغانلىق جەھىتىدىن، ئېھتىراز دېگەن ساقلانغان. ساقلانغانلىق جەھىتىدىن نۇنلارنىڭكى ئارقىمۇ ئارقا كېلىشىدىن. ئەگەر ئۇنى نۇننى ئېلىپنى ئەكىرمىسە، نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئىزرىبنەننە. ئۇ چاغدا ئۈچ نۇن بولۇپ قالىدۇ. ئۈچ نۇن. نەبى، نۇن تەكىت ئىككى نۇن ئارقىمۇ. بۇنداق كېلىشنىڭ ئۆزى ئەرەب تىلىدا ناھايىتى سەت. ھېچ بولمىدىكى ئارىلىققا بىر نەرسە ئايرىۋېتىش كېرەك. بۇ دەيدۇ. خوش، ئەمدى يۇقىرىدا بىز سەھىھ مۇدغەم بولغان پېئىلغا نۇنى تەكىتنى ئەكىرسەك قانداق بولىدۇ، قانداق ئوقۇلىدۇ، ئۇنى نېمە قىلدۇق ھازىر؟ ئۇنى بىلدۇق. ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمما ئانداق بىر پېئىلنىڭكى يولىكى، ئۇنىڭكى ئاخىرى ھەرپى ئىللەت بولدى. ئۇنىڭ ئاخىرى ھەرپى ئىللەت بولغان قاۋۇق پېئىل يا ناقىس بوپتۇ، يا مۇلتەۋى بوپتۇ، يا لەپىپ بوپتۇ. شۇنداقمۇ ئەمدى؟ مانا مۇشۇنداق بىر پېئىل بولغان بولسا، ئۇنىڭغا مانا ھەر نۇن تەكىت ئەكىرمەكچى بولساق، ئۇ ئەمىر پېئىلنىڭ ئۆزىگە قانداق بولدى دېسە، مانا بۇ ئاخىرى ھەرپى ئىللەت بولغان مانا پېئىلنىڭ يولى شۇدۇركى جەزمەن سەن دەيسەن. ئانداق بىر مۇئتەل بولغان پېئىلدىكى تۇتاشمىدى ئۇنىڭغا زېمىر بارىز. زېمىر بارىز نېمە قىلمىدى؟ تۇتاشمىدى. يەنى تەسنىيە بولمىدى يا جەمئىي بولمىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئىرمى دەيتتۇق، شۇنداقمۇ؟ ئىرمىدە يانى چۈشۈرۈۋاتىتتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇ، ماۋۇ نۇن تەكىتنى ئەكىرسەك، ئىرمىيەننە. ئىرمىيەننە دەيمىز. ئىزرىبەندە دېگەندەك. ۋە ئۇدئۇۋەننە. ئۇدئۇۋەننە. ۋە ئىخشەيەننە. مانا ئىخشە دەيتتۇق. ئاۋۇ ھېلىقى نېمىنىڭكى ياسى، ۋاسى. مانا ئەڭ ئاخىرى قارايتتۇق، تەخشادىن ئېلىپ، ئۇنى چۈشۈرۈۋاتىتتۇق. ئەمما نۇن تەكىت كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاشۇ يەردىكى يا ۋە ۋانىڭ ئۆزىچۇ يېنىپ كېلىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ۋانىڭ ئۆزى نېمە بولۇپ كېلىدۇ؟ يېنىپ چۈشۈپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ساق سالامەت قېلىپ قالىدۇ، ۋا ۋە يا نېمە قىلىپ قالىدۇ؟ ساغلام قالىدۇ. ئۇچا چۈشۈرۈۋاتىمىز دېگەن گەپچۇ يوق. نېمىشقا؟ لامنىڭكى چۈشۈپ كېتىشتە ئەمىردە مانا بولغان ئىدى، ماقام سۇكۇن بولغان ئىدى. ئەمدى بۇ ھەرپى ئىللەت لام، مەسىلەن، ئىرمى دېدۇقما؟ ئىرمى دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئىرمى دېيىشىمىزدىكى، مەسىلەن، ئىزرىب سەھىھ بولغاندا بانى نېمە قىلدۇق؟ ساكىن قىلدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ ساكىن قىلدۇق. ئەمدى بۇ ناقىس، لەپىپ، مۇلتەۋى بولغان ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئاخىرى يا بولىدۇ. تەرمىدىن ئالغاندىن كېيىن، مەسىلەن، ئۇنى ساكىن قىلىمىز دېسەك، يەنە ئىرمىي بولىدۇ. ئىرمىي بولغاندىن كېيىن، ئۇ يانىڭ ئۆزى ئۇ يەردە ھەرپى ئىللەت بولغاندىن كېيىن، شۇ ساكىن قىلدۇق دېگەن سەۋەب بىلەن، ئا يەردىكى لامنىڭ قارشىلىق كەلگەن يا چۈشۈپ كەتتى ئەنە. يا چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغدا نۇن تەكىت ئەكەلسەك، ئۇنىڭكى ئاخىرى ھەرىكەتلىك بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ نۇننىڭ ئۆزى يېنىپ چۈشۈپ كەلدى دەيمىز. ۋە بۇ نۇن تەقەززا قىلىدۇ. يەنى ما نۇنى تەكىت تەلەپ قىلىدۇ ئۆزىنىڭكى ئالدىدىكى ھەرپنىڭكى زىبەر ئوقۇلۇشىنى. مەسىلەن، ئىزرىبەننە دېدۇق ئەنە. بەننە دەپ نېمىشقا زىبەر ئوقۇيمىز؟ چۈنكى نۇنى تەكىت ئۆزىنىڭكى ئالدىدىكى ھەرپنى زىبەر ئوقۇشنى تەلەپ قىلىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن ئىرمى دېسەك، ئىرمى دېگەن ۋاقىت ئۆزىدە نۇنى تەكىت ئەكسە ئىرمى نە بولمايدۇ ئەنە. شۇڭا ئا يەردە ئۆزىنىڭكى ئالدىدا زىبەر ئوقۇشنى تەلەپ قىلغاندىن كېيىن ئۇ چاغ ئىرمەننە دېگىلى بولمايدۇ. شۇڭا چۈشۈرۈۋاتقان بىر نېمە بارتى، نۇن تەكىت كىرىشنىڭكى ئالدىدا يا. مانا ئۇنى ئەكىرىپ، ئۇنى زىبەر ھەرىكەت بېرىمىز. شۇنداقمۇ؟ ئىرمىيەننە ۋە ئۇدۇۋەننە، ئىخشەيەننە دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. دەيدۇ. شۇنىڭ بىلەن زايە بولۇپ يوقاپ كەتتى. چۈشۈشنىڭكى نۇن سەۋەبى نېمە بولۇپ كەتتى؟ يوقاپ كەتتى. يەنى ھەرپى ئىللەتنى چۈشۈرۈۋاتىلى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەرپى ئىللەتنى چۈشۈرۈۋاتقان سەۋەب يوق. شۇڭا ئۇ سەۋەبچۇ يوق. ئىرمى دېگەن ۋاقىتىمىزدا نېمە بار؟ ساكىن بار. ساكىن قىلساق، بۇ چاغدا ئوقۇغىلى بولماي چۈشۈرۈۋاتىدۇ، ئۇ بولدى. شۇنىڭ بىلەن ساغلام قېلىپ قالىدۇ لام دەيدۇ. نۇن تەكىت ئەكىرگەن ۋاقتىمىزدا، نېمە ساغلام قېلىپ قالىدۇ؟ مانا، لامنىڭ ئۆزى شۇ پېتىم ساغلام، يەنى چۈشمەي، ئاشۇنداق شۇ پېتىمچۇ قېلىپ قالىدۇ دەيدۇ. ئەمدى تەسنىيىنىڭكى زېمىرىنىڭكى ئېلىپ بىلەن دەيسەن، نېمە دەيسەن؟ مانا، مۇپرەت ئالغاندا ئىرمىيەننە دەيدىكەنمىز، تەسنىيە نېمە دەيدىكەنمىز؟ ئىرمىياننى. شۇنداقمۇ ئەمدى؟ نېمە دەيتتۇق ئانىدا؟ ئىزرىباننى دەيتتۇق. شۇنداقمۇ؟ ئىزرىباننى دەيتتۇق. ئەمدى مانىدا ئىرمىياننى دەيمىز. ۋە ئۇدۇۋاننى ۋە ئىخشاياننىچۇ دەيمىز. ئەمدى ۋاۋ بىلەن، مەسىلەن، ۋاۋ بىلەن بولغاندا نېمە دەيمىز ئۇنى؟ ئىرمۇننە دەيمىز. شۇنداقمۇ؟ ئىرمۇننە. ئەسلى ئىرمۇننە. شۇنداقمۇ؟ ئىرمۇتى، ئىرمۇننەتى. ئىككى ساكىن جەمئىيە كېلىپ قالغان ۋاۋنى تاشلىۋاتىمىز. ۋە ئۇدئۇننە ۋە ئىخشاۋۇننە دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ ئوقۇيمىز. چۈشۈرۈۋاتتۇق ۋانى ئىرمۇننە دە. ۋە ئۇدۇننە دە. بۇنى نېمە قىلىۋاتتۇق؟ ئۇنى چۈشۈرۈۋاتتۇق. قانداقكى ئىزرىبۇننە دە ئىدى. ئىزرىبۇننە دە نېمە قىلىۋاتقان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇننى چۈشۈرۈۋاتقان. ئۇرۇڭ سىزلەر دەپ ئىزرىبۇ دەپ ۋاۋاتەنى. نۇن تەكىت ئەكەلگەن نېمە قىلدۇق؟ ئۇنى چۈشۈرۈۋاتتۇق. ۋە ھەرىكەت بەردۇق بىز. مانا بۇ چۈشۈرۈۋاتقان نەرسىگە زەممە بىلەن. ئىخشاۋۇننۇ دە. بۇ ئىخشاۋۇننۇ دە ئەسلى ئىخشاۋ مىتىما. ئىخشاۋ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى چۈشۈرۈۋاتساق بولمامدۇ؟ مانا مانىڭكىدەك دېسە چۈشۈرگىلى بولمايدۇ. ئىخشاۋ دەپ. ئەمدى بۇ يەردە بۇ ئىخشاۋ كەلگەن ۋاقتى ئۆزىدە نېمە ھەرىكەت بېرىمىز؟ ۋاغا پەش ھەرىكەت بېرىمىز. شۇنداقمۇ؟ ۋا چۈشۈپ كەتكەن ئەشەب. ئىخشاۋ دېگەن، ئىخشاۋ دېگەن ۋاۋاتەنى. ئىخشاۋ بولاتتى. ۋانىڭ ئۆزىگە زەم ھەرىكەت بېرىمىز. نېمىشقا؟ چۈنكى جەزمەن ئەگەر بىر چۈشۈرۈۋاتساق ئۇ ۋانى، شۇنداقمۇ ئۇ ۋانى؟ مەسىلەن، ئىخشاۋۇننىدا ئىخشۇننا دېسەك، مانا باقى قالمايدۇ، ئۇنىڭ ئالدى زەم بولۇپكى ئۇقتۇرىدۇ، ئۇ زەمنى ئۇقتۇرىدىغان بىر دەلىلچۇ قالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىخشاۋۇننىنىڭ ۋانى چۈشۈرۈۋاتساق، ئۇ چاغ نېمە دەيمىز ئۇ چاغدا؟ ئىخشەننە دەيمىز. ئىخشەننە دېگەن ۋاقىت ئۆزىدە، ئايا بۇ جەمئىيىتى، جەمئىي ۋاۋاتى دېگەننى ئۇقتۇرىدىغان بىر ئالامەت بارمۇ؟ يوق. يوق بولغاندىكىن شۇڭا ئاشۇ ئالامەت ئۇقتۇرسۇن دەپ، شۇڭا ۋانىڭ ئۆزىگە پەش ھەرىكەتچۇ بېرىپ چۈشۈرمەيمىز دەيدۇ. ئەمدى يا بىلەن مۇئەننەس مۇخاتەبە مۇپرەت بوپتۇ. ئىرمى دەيتتۇق يا، ئىرمى دېگەن ۋاقىت ئۆزىدە ئىرمىننە دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ ئىرمىننە ۋە ئۇدئىننە ۋەخشەيىننە دەيمىز. چۈشۈرىمىز بىز، يەنى ئىرمىننەدە، ئەسلىسى ئىرمىننەتى. ۋە ئۇدئىننەدە يانى نېمە قىلىۋاتىمىز، ئۇ يەردە چۈشۈرۈۋاتىمىز. قانداقكى ئىزرىبىننە دېدى. مەسىلەن، ئىزرىبى دەپ يا بارتى. ئاشۇ نۇن چۈشۈرۈۋاتىمىز نېمىشقا؟ يا بىر ساكىن، نۇننىڭكى ئىككى نۇننىڭ بىر ساكىن، بىز ھەرىكەتتە بولغان بىلەن ئىككى ساكىن بىر يەر جەم قىلىپ ئۇنى چۈشۈرۈۋاتىدۇق. لېكىن ھەرىكەت بەردۇق بىز. مانا شۇ ياغا كەسىر بىلەن ئىخشەيىننى دە. ئىخشەيىننە دە. بۇ ئىخشەيىننى نېمە ئىش ھەرىكەت بېرىمىز؟ نېمىشقا ھەرىكەت؟ بۇنى چۈشۈرۈۋاتسىڭىز ماندا ھېلىقى ئۇدئۇننە، ئۇدئىننە، ئۇرمىننە دېگەندە، يانى چۈشۈرۈۋەتكەندەك، بۇ ئىخشەيدىمۇ نۇننى چۈشۈرۈۋاتسىڭىز، يانى چۈشۈرۈۋاتسىڭىز ماندا دېسە، يانى چۈشۈرمەيمىز. يانى چۈشۈرمەي ئۇ چاغ نېمە ئوقۇيمىز؟ ئىخشەيىننە دەپ سىرچۇ ئوقۇيمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى جەزمەن ئەگەر چۈشۈرۈۋاتساق بىز يانى. مەسىلەن، ئىخشەيىننە دېگەن يەر يانى چۈشۈرۈپ ئىخشەننە دېسەك، تاپالمايمىز. شۇنداقمۇ؟ ئاندا بىر نېمەسىكى، ئۇنىڭكى ئالدى زىردۇر. كى ئۇ زىر، ئۇ نەرسىگە، زىرنى بىلدۈرىدىغان بىر ئالامەت نېمە قىلالمايمىز، ئۇقتۇرالمايمىز. مەسىلەن، ئىخشەيىننەدە، يانى چۈشۈرۈۋالسا، ئىخشەننە دەيمىز. ئىخشەننە دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ مۇئەننەسنى، يا مۇئەننەس ئۇقتۇردى. ئۇنداق بولغاندىكىن بۇ يانىڭكى ئۆزى، يەردە زىر مۇئەننەس ۋاتى دەيدىغانغا بىر يانى چۈشۈپ قالغان بىر ئالامەت بارمۇ ئىخشەننە دېگەن ۋاقىت ئۆزىدە؟ يوق. يوق بولغاندىكىن شۇڭا، ئالامەتنى ئۇقتۇرسۇن دەپ ئىخشەيىننە دەپ زىم بېرىمىز، ئۇنىڭغا زىر ھەرىكەتچۇ بېرىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى نۇن بىلەن، نۇن بىلەن، يەنى مۇئەننەس جەمئىي بىلەن تەسنىيىسى تۈگىدى ئەمدى. ئەمدى جەمئىي بىلەن نۇن بىلەن دېگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىرمىناننى دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ ئىرمى، ئىرمىيا، ئىرمىنە. شۇنداقمۇ ئەمدى؟ ئىرمىنە دەيدۇ. بۇنىڭدا، نېمە دەيمىز ئەمدى؟ ئىرمىناننى ۋە ئۇدۇۋاننى ۋە ئىخشىناننى چۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى، مەسىلەن، ئىرمى، ئىرمىيا. شۇ ئەمدى، ئۇدئۇ، ئۇدئۇۋا دەيتتۇق. ئەمدى بۇنى نۇن ئەكەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا نۇن تەسنىيە بولۇپ قاپتۇ. تەسنىيە بولۇپ قالسا نېمە دەيمىز ئۇنى؟ ئىرمىناننى ۋە ئۇدئۇۋاننى ۋە ئىخشىناننى دەيمىز ئەمدى. مەسىلەن، ئىرمىنە، مەسىلەن، مۇئەننەس بولدىما؟ ئىرمىنە، ئۇدئۇنە دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئەننەس جەمئىي بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى، ھېلىقى نۇن بىلەن، مۇئەننەس نۇن بىلەن، تەكىت نۇننىڭ ئورنىغا بىر ئېلىپنى ئەكەلىمىز. چۈنكى ئايەت باشتا نېمە دېدۇق؟ ئۈچ نۇننىڭكى بىر يەرگە كېلىشى ئەرەبتە سەت دەپ. شۇڭا ئانى ئاغرىپ تۇرسۇن دەپ بىر نۇننى ئەكىرىپ، شۇڭا نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىرمىناننى ۋە ئۇخشۇۋاننى ۋە ئۇدۇۋاننى ۋە ئىخشەيناننىچۇ دەيمىز. شۇنىڭ بىلەن بۇ نېمە قىلدى؟ شۇنىڭ بىلەن بۇ تۈگىدى. تامام، تۈگىدى. ئەمدى يەنە بىر يەرگە كەلدۇق، ۋەئلەم. بىلگىل شۇنىكى جەزمەن، ئەگەر بىز تەكشۈرۈپ باقساق، قىسىملارنىڭكى ھەممىسىنى، تەكىتنىڭكى نۇنىنى قوشۇشتىكى قىسىملارنىڭ ھەممىنى تەكشۈرۈپ، مۇشۇنداق بىر يازساق، ئۇ چاغ قانداق بولىدۇ؟ ھەر ئاينا ئۇزىراپ كېتىدۇ سۆز. سۆز نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇزىراپ كېتىدۇ. بۇنى ئاش بىر-بىرلەپ مانداق قىلىمىز دەپ شۇ گەپ ناھايىتى ئۇزىراپ كېتىدۇ. ۋە تەكرار تاپىدۇ، ئانداق بىر نېمەسىكى ئۆتۈپ كەتتى ئۇنىڭ زىكرى. يۇقىرىدىكى دېيىلگەن گەپنى قايتا دېيىش كېلىدۇ. مەسىلەن، ئەجەب ماۋۇ، سەي بولغان ماۋۇ، بىر-بىرلەپ، ئۇنى بىر-بىرلەپ دەپ، ئاندىن كېيىن بۇ دېگەن بولغىنى ما دەپ، ئەجەب بولغىنى ما دەپ، مۇلتەۋى بولغىنى، ناقىس بولغىنى دەپ، بىر-بىرلەپ كېلىشكە كېلىپ قالىدۇ. شۇ كېلىپ قالىدۇ. ۋە بىر ئادەمكى مېنى چوڭقۇر بىلسە، ئەتقەنە دېگەن نېمە ئۇ؟ ئايەردە قارا، ئەمما دەتكەنلىكى مېنىڭ كۆزۈمگە ئەمەس. ۋە بىر ئادەمكى چوڭقۇر قارىسا ئۇ ئادەم تەغيىراتنىڭكى ئۇسۇللىرىغا. مانا ئىككىنچى بابتا، مانا ئۈچىنچى بابنىڭكى، ئىككىنچى بابنىڭكى ئۆزىدە شۇ ياسالغان پېئىلنىڭكى ئاخىرى قوشۇلغان بىر مۇنچە، ياسالغان پېئىللارنىڭ ئۆزى بىر مۇنچە نەرسە ئۆزگىرىپ كېتىدۇ دېگەن. شۇنداقمۇ؟ ئۇسۇلنى شۇ يەردە بىر مۇنچە ئۇسۇلنى بەركەتتۇق. مۇنداق بولۇپ، مۇنداق ئۆزگىرىپ كېتىدۇ، ياسىغان ئاش قېلىپقا ئۆزگەرمەي، مۇنداق بولۇپ قالىدۇ، ئانداق بولۇپ قالىدۇ دەپ. مانا مۇشۇ نەرسە چوڭقۇر بىلسە بۇ ئادەم، ئۇنتۇلۇپ قالماي، پىششىق، تەكرار قىلىپ ئوقۇسا، ۋەيلا مانا جەزمەن چوڭقۇر ئوقۇغان بولسا ئۇ ئادەم، زېمىرلەرنى قوشۇشنىڭكى تەھقىقىنى چوڭقۇر ئوقۇپتۇ. مانا تۆتىنچى بابنىڭكى، يەتتە بابنىڭكى ئۆزى چوڭقۇر ئوقۇپ، پىششىق ئوقۇپتۇ. پىششىق ئوقۇغان بولسا، ئارىلىشىپ قالمايدۇ ئۇ ئادەمگە. ھېچقانداق بىر شەيئى تەكىتنىڭ نۇنى قوشۇشتا ھېچقانداق بىر ئارىلىشىپ قالمايدۇ. ھەممىنى بىر-بىرلەپ نېمە قىلىدۇ؟ بىلىدۇ بۇ ئادەم. بولمىسا ئۇنى شۇ بىلمەي، ئوقۇپ ئېتىپ، تاشلىۋېتىپ، يەنە ئوقۇسا، بۇ نېمىدۇ دەپ ئارىلىشىپ كېتىدۇ. دەيدۇ. ئانداق بولغاندىكىن دەيمىز ئەمدى. ئەجۋەب پېئىلدا مەسىلەن، دۇمەننە. شۇنداقمۇ ئەمدى؟ دۇم دەيتتۇق يا، ئۇ ئەمىرنىڭ ئۆزى. دۇمەننا، دۇمەننە، دۇمەننا، دۇمۇننە. شۇنداقمۇ؟ دۇمۇننە دەيمىز، ئىزرىبۇننە. دۇمىننە، دۇماننى، دۇمناننى. لىيەدۇمەننە، لىيەدۇماننى، لىيەدۇمۇننە. لىتەدۇمىننە، لىتەدۇماننى، لىيەدۇمناننى. لىيەدۇمەننە، لىنەدۇمەننە. دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. ئەمدى يېنىپ كېلىدۇ ۋاۋ. ئەمدى ئۇ يەردە دۇم دېگەن ۋاقىت ئۆزىدە ۋا يوق تەنى. شۇنداقمۇ؟ ۋا چۈشۈپ كېتىپتۇ، ئىككى ساكىن جەمئىي كەلدى دەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا نۇنى تەكىت كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ دۇم نۇن چۈشۈپ كەتكەندىن قايتىپ يېنىپ كېلىدۇ. دۇمەننە دەپ سوزىمىز يەنە. نېمىشقا؟ لامنىڭ مۇتەھەررىك بولغانلىق جەھىتىدىن. لام قاۋۇ مىم. لامنىڭ باراركەن مىم. ھەرىكەتلىك نۇننى قوشۇش بىلەن. نۇننى قوشقاندىن كېيىن، مىمنىڭكى ئاخىرىغا نۇن تەكىت قوشقاندىن كېيىن، نۇن تەكىت ئۆزىنىڭ ئالدى زىبەر بولۇشى تەلەپ قىلىدۇ ياكى نېمە بولۇشى، شۇنىڭ بىلەن ھەرىكەت قىلىشى تەلەپ قىلىدۇ، شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ يەنە؟ مىمنىڭ ئۆزى ھەرىكەتتە بولغاندىن كېيىن، ئۇ يەردە ئىككى ساكىن جەمئىي كەلدى دېگەن گەپ يوق. شۇنداقمۇ ئەمدى نۇن ئايەت مىم نېمە بولۇپ كەتتى؟ ھەرىكەتلىك بولۇپ كېتىدۇ. ۋە دەيسەن، مۇلتەۋىدە نېمە دەيسەن؟ نېمە دەيمىسەن؟ ھىننە دەيسەن. ھا، مۇلتەۋىدە ۋا ھا يا ھىننىكى ئەمرىنچە ھى چىقتى. ئۇنىڭكى ئاخىرىغا نۇن تەكىتنى قوشساق ھىننە. شۇنداقمۇ؟ ھىيەننە. ھىياننە. ھۇننە، ھىننە، ھىياننە. ھىناننى. نە ياكى لىيۇھەننە، لىيەھاننى، لىيۇھۇننە، لىتەھىيەننە، لىتەھىياننى، لىيەھيىناننى دەپ مۇشۇنداق نېمە قىلىسەن؟ ئۇنىچۇ دەيسەن. لىيەھيەننە، لىنەھيەننە دەپ مۇشۇنداق نېمە قىلىسەن؟ دەيسەن مۇلتەۋى پېئىلدا. مەسىلەن، ۋەھا يەھىدە چىققان ئەمىر يالغۇز بىر ھەرپتى يا. ئانداق بولغاندىكىن ئۇنىڭغا نۇن تەكىتنى، ئايەردە يا چۈشۈپ كېتىتتى. ئەمما نۇن تەكىتنى ئەكەلگەن ۋاقتىمىزدا ئۇ ئىككى ساكىن جەمئىي كېلىدىغان گەپ يوق. يوق بولغاندىكىن ئۇ يەردە نېمە دەيمىز ئۇنى؟ ھىيەننە. شۇنداقمۇ؟ يەنى ئۇنىڭكى زىبەر ئالدىدا، مەسىلەن، ئىزرىبەننە دېگەندەك، ھىيەننە دەپ مۇشۇنداق دەيمىز. قالغان ھەممىسى ھۇننەنى. ھۇ، ھى، ھىيا، ھۇننە. ئەمدى ھىياننە دەيمىز. شۇنداقمۇ؟ ھىياننى دېمەي، نۇن تەكىتنىڭ ئۆزىدە ھەممىسى زىبەر ئوقۇلىدۇ. ھىيا، ھىياننە. ھۇننە. شۇنداقمۇ؟ ئەمدى ھۇننە دەيدۇ، ئىزرىبۇننە دېگەن ۋا نېمە قىلدى. ئەمدى مۇئەننەس قالغاندا نېمە؟ ھىننە دەيمىز. شۇنداقمۇ؟ ئەمدى ھىننە دەيمىز. ھى دېگەن يا بار يەنە. شۇنداقمۇ؟ ئەمدى ھى. ھىننە، ھىياننە، ھىناننە. ھىنە بولىدۇ، ھىناننە بولىدۇ. يەنى مۇشۇنداق دەيدۇ. قىياس قىلغىنىسەن، ئوخشاتقىنىسەن قېلىپ قالغانلىرىنى ئانداق بىر نېمەسكە بىنائەنكى بىز يۇقىرىدا زىكىر قىلدۇق. يۇقىرىدا دېگەن گەپكە ئاساسەن مۇشۇ نۇن تەكىت قانداق قوشىمىز ھەممىنى دەپ بەردۇق. مانا مۇپرەت بولسا قانداق بولىدۇ، تەسنىيە بولسا قانداق قىلىمىز، جەمئىي مۇئەننەس بولسا قانداق قىلىمىز، جەمئىي مۇزەككەر بولسا قانداق قىلىمىز، ئۇنىڭ ئاخىرى نۇن چۈشۈپ كەتسە قانداق، ھەرپلەر چۈشۈپ كەتسە قانداق، سەيۋۇس بولىدۇ، ھەممىنى دېدۇق. دېگەندىكىن مۇشۇ قائىدىگە ئاساسەن قالغان دېيىلمىگەن جىق، جىق، جىق ئاشۇ يەردە نېمە بار؟ مانا ناقىس پېئىللار بار، مۇلتەۋى پېئىللار بار، سەھىھ پېئىللار بار، ئەجۋەب پېئىللار بار. شۇ پېئىلنى مۇشۇ قائىدىگە شۇنداق پىششىق تۇتۇۋالساڭ، ئاشۇنى ئوخشىتىپلا، تۈرلەپ ئۇنى ياساپ، مۇشۇنداق كۆپەيتىپ، ئاشۇنداق دېسەڭچۇ بولىدۇ. ئۇنى ھەر بىرىنى يەنە ئاشۇ، يەنە نۇن تەكىتنى قوشىمىز دەپ، يەنە بىر دېسەك، ئاشۇ تۆتىنچى، ئۈچىنچى بابتىن تارتىپ يەنە قايتىدىن دېيىش كېرەك يەنە. دېسەك، يەنە ئىككى-ئۈچ ۋاراق گەپ كېتىدۇ. يەنە ئۇ گەپنىڭ ئۆزى تەكرار بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئەقىللىق ئادەمگە گەپنى بىر قاتار قىلىمىز، ئىككى قاتار تەكرار قىلسا زېرىكىپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس دەيدۇ. ئەلھەمدۇلىللاھى ئەۋۋەلەن ۋە ئاخىرەن. مانا ئاللاغا ھەمد بولسۇنكى، ئەۋۋەلدە ۋە ئاخىرىدا. مانا ئاللا تائالا بىزنى مۇشۇ كىتابنى ئوقۇشقا، مانا مۇشۇ سەرپ ئىلمىنى ئوقۇشقا ئاللا تائالا باشتا نېمە قىپتۇ؟ بىزگە مۇۋەپپەق قىپتۇ. مۇۋەپپەق قىلغانلىقى بىنائەن بىز ئاللاغا ھەمد ئېيتىمىز. ئاللا تائالا بىزنى كۆڭلىمىزگە سېلىپ، مۇشۇ ئەرەب تىلىنى ياخشى قىلىپ ئوقۇيدىغانغا ھەم مۇشۇنداق قايتا قىلىپ ئۆگىنىدىغانغا ئاللا بىزنى كۆڭلىمىزگە سېلىپتۇ. ئاللا سالمىسا، ھېچقانداق بىر ئادەم ئوقۇيالمايدۇ. شۇنىڭغا ئاساسەن ئاللاغا، ئاللا نېمە دەيمىز، ئۇنىڭغا ئاللاغا ھەمد ئېيتىمىز. ۋە ئاخىرىدىمىكى، يەنى ئاخىرىدىمۇ ئاللاغا ھەمد ئېيتىمىزكى، مۇشۇ كىتابنى باشتىن باشلاپ ئاخىرىغىچە نېمە قىلدۇق؟ تۈگەتتۇق. تۈگىتىپ، يەنى، توختىتىپ قويمىدۇق، ئاخىرىنى چىقاردۇق، يا ئاغرىپ قالمىدۇق، يا بىر ئىش بولۇپ قالمىدى. بۇنىڭغا بىنائەن ئاللاغا نېمە ئېيتىمىز دەيدۇ بۇ ئادەم؟ ھەمد ئېيتىمىز. ئىشنىڭكى ھەر قانداق ۋاقىت ئاللاغا ھەمد ئېيتىمىز. ئىشنىڭ بېشىدىمۇ ھەمدە ئاخىرىدىمۇ داۋامى ھەممىسى ئاللا. چۈنكى شۇ ئىشنى مۇۋەپپەق بولۇشى ئۈچۈن، ئاخىرىغا چىقىش ئۈچۈن ئاللا تائالا بىزگە شۇ ئىشنى جەزمەن سەۋەب، مۇسەببەب دۇنيا بولغان سەۋەبلىك قىلىپ بېرىدۇ. قىلىپ بەرسە ئاندىن كېيىن چىقىدۇ. بىزنىڭ كۈچۈم بار، ۋاقتىم قىلغىلى بولمايدۇ. شۇنىڭغا ئاساسەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئاللاغا ھەمد ئېيتىپ، ئەلھەمدۇلىللا ئەلا كۇللى ھال. مەيلى قىلدى نېمە، ھەممە، چۈنكى ئاللا بىزنىڭ ھايات يولىدىكەنمىز. ھاياتلىق بىنائەن بىزنىڭكى تىنىق ھەممىنى ئاللا تائالا بىزگە بەرگەندىكىن بۇنىڭغا قارىتا ئاللا بەرگەن دەپ ئاللا ماختىشىمىز كېرەك. مانا بىزنى، مانا مۇشۇ مۆزى دېگەن كىتابنى مانا باشتىن تارتىپ ئوقۇپ تۆت باب. ھەر بىر بابتا مانچە پەسىل، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى بابلارنىڭ ئۆزىدە ھەممىسى بارتى. مانا مۇشۇنى ئوقۇشقا ئاللا مۇۋەپپەق قىلدى. بۇنىڭغا بىنائەن بىز ئاللاغا ھەمد ئېيتىمىز. ھازىر ئەمدى بۇ مۆزىنى ئوقۇغاندىن كېيىن مۆزىدە مانا سەرپ ئىلمىنىڭكى ئۆزىنى ئاساس جەھەتتىن نېمە قىلدۇق؟ بىلدۇق. بۇنى ئەمدى چۈشىنىپ ئوقۇساق بىلىمىز. بولمىسا شۇ بىلمەيمىز. ئاللا تائالا مانا مۇشۇ كىتابنى يازغان، مۆزىنى يازغان مانا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھىگە ئاللا تائالا بىزگە مۇشۇنداق ئىلىم ئۆگىنىشكە مۇۋەپپەق قىپتۇ. بۇ ئادەمنىڭكى مانا ھەسەناتلىرىنى تېخىمۇ زىيادە قىلىپ، جەننەتتىكى دەرىجىسىنى تېخىمۇ يۇقىرى قىلسۇن. ئۇ ئادەمنىڭ ئىلمىسىنى بىزگە مەنپەئەتلىك قىلسۇن. بىز شۇ ئادەمدەك رەسمىي، خالىس، مۇخلىس، مانا مۇشۇنداق كىشىلەر بولۇشقا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. بۇ ئادەمنىڭ ئىلمىسىنىڭكى ئۆزىنى بىزگە ئاللا مەنپەئەتلىك نېمە قىلسۇن، يەتكۈزسۇن. دەيدۇ. شۇنىڭ بىلەن مانا مۆزى دېگەن گەپ نېمە قىلدى؟ مۆزى دېگەن كىتاب تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.